دوستای عزیز سلام، امید که جور باشید، خوش باشید. خوش آمدین در این برنامه از ما. دیگه دوستای عزیز، امزو دودامنه گوشت راست کده، این خیلی مقبول. ما یک دانه زرد و غوره‌ای درم، نه؟ اور انم اول دفعه ناوردد. منیا کسته نرمه، نرمه آته شهرام، او کسته نیت ککرک کنته دادم نشان میده، چاق نشان میده. ما دل ما که یک دانه این زیبه. چه خوب شی نیمی؟ کوتاه خوب شی. از او گوشت رازار یک دانه غوره که جور تو مور که مبشم در نظر ما که چاق اینی تو کنته نشان میده. از او که اینی و چسب بود. و از او استینایش رم کم پراختر ما این دفعه چسب. اینی هم کسته زیادتر مشتری های امریکا و کانادا ای کودان میطلبه. هم خیلی ارزانه، نیه که رخت خراب باشد. خوب شی معلوم میشه شهرام؟ بر ما امیر خدا نیک مبارک کنه، خیلی اوچت سبک. دیگه دوستای عزیز، از این گل که استه رنگ شیله کالا که جور شنه باز مقبولی خو نشان میده. مشتری های سرالیه والا یا خیلی خوب شه. پاکزه هم ارزانتر هم خوبتر. باز رخت شی، رخت دودامنای گوشت راز دیگه رخت شی. یه میگه طرح قلبی. هر چی که میطلبه مشتری های امریکا و کانادا از ما زیاد میطلبه. طرح قلبی و رنگ شیلی تاریک. شیله. شیله هم نیه، تقریبا شبیه غوره‌ای ماننده. این هم رنگ گلدار، طرح گلدار. بعد چیز نیه، خوب رنگ هم داره، نه؟ یک خیاطی که خوب معلوم میشه. این دوستا چقدر قشنگه. یعنی یه شیله مادر شهرام؟ این میشیله، او میشیله. غوره‌ای مانند. لازم که از افغانستان ریگ ده اینزیه. وزی خیلی قشنگ. گلایش سعی کن دوستا، خیلی گلی واضح، رخت شی بسیار نرمه. من اینجا خم پیروید نه پشتت متشرم. باز جور کدم. نه، یعنی بس خو رنگ. رنگ شده. رنگ در کل خوش تومه. ما باز اینی رنگ خود جان رنگ های پیکه پیکه در ما خو معلوم نمیشه خو. ما زیادتر ایت کالایی که خوب تیره باشد، رنگش تیره و تاریک باشد خوب معلوم میشه. هیچ رنگای اینی پیکه ساخت خاکملای در ما خوب معلوم نمیدیه. نظر در پوست خودم کالا ببشه نه؟ این هم غوره‌ایه. غوره‌ای بیشتر طرح به ایشیل مانند. دوستا از رخت شی دیگه حرف نداره. رخت شی مو کاملا ضمانتی و ایر امزو از او گوشت رازا که گودنش که رنگ شی چی نه که او رنگ نه که دیگه نه. یه دیگه ضرر نداره، بخشش. مو این دفعه یا قد اینی غوره‌ایش هم خوب شه. کسایی که ناله غوره‌ای نزی ببشین. یه هم طرح غوره‌ای روشن البته. این کسی مشتری های سرالیا که قبولت نداره این رنگان. چل چل نه. این دوستای عزیز، اگر به جان از ما بد معلوم میشه که یک کس از خرید بنه. سرمه‌ایش هم خوب شه. ما یک دودامنه سرمه‌ای نپوشتم ده شهر. بگو بابا، کی گفتن نپوشم؟ ها؟ تو که جرأت پوشیدنش نداری، تقصیر از من دیگه. خب، چیش کنم؟ دنیا دو روز تمسد بپوشو زندگی کد دیونه. الماری اورم ده بخی ده خونم چیش من ده بخی کرام شه ورقم. ما بازم مور در رقم خو جور نم. امو چیز که پوشیدم، باز یا نمیشه که دایم ده خانه باشه. اگه توی مو یک دیگه دم بپوشیدی. خانه دینده بپوشین. خانه دینده نه دیگه. قطنبان سفید کی تر. خاطر اونوی که در هر حالت مقبول بپوشه، مقبول بگرده، زیبا انتخاب کنه. اون مو خاطر دیگه خاطر زندگی است. ها؟ یه افغانستان رفتیم دی بخیال. ای که در خانه فامیدی دینده بپوشی ده بروک خود پری جور کنی، چه درد شوی دوانه، شوی بیچاره. دوستا این هم طرح گل آفتاب پرست. سعی کن. خیلی قشنگه. هر کدومش از این جور که آتش شهرام دو کارتن دکاندار است. دو جور کارتن دکاندارای مشتری خبر ده؟ خب هزار گل شی جور کده. این قدر فروش کرد، ما گفتم بیشتر میره یک تبلیغات کن. با این جانیش دیگری طرف شی یا راستی طرف شی؟ راسته. نه دی، آره. راسته. خوب رنگ باینجانی مثلا نه، از گوشت راست که این رنگش روشن‌تر. رنگ روشنه یا او تاریک کم. وزینی. خب رخت خیلی قشنگ و تو بالا نه؟ ها. ما بلده دخترون جور کدم نه؟ مارد فکر موشیم اتویت ننو. همی ده جلست. نه. اصلی اون رقم دیگه. بدل از او دیگه دست اتو. ما یک دنه غوره اول دفعه که ما دک بلدخ جور کدم، اون زور چی کدم، اینی تو کنته استاد میشه که شوشتم خود خو نرم نکد. جگریش هم نشان دیده. اینی که ده جان از ما یا اینی قدر منده، از این قدر سودا شد. خلاص دیگه، نه. چی رنگ هم داره با قرآن. اصلا آدم میخنده نه؟ خیلی خوب رنگ داره. سرمایی با سه گل بود نه؟ یک گل نشو دادی. این دو گل فرق نه؟ نه، دیگه گل آفتاب پرست. اینی ازی گل. سرمایه بسیار. اینیش هم خوب شه. یه طرح قلبی شی. رنگ چی میگه؟ گلخاری، ها؟ رنگ گلخاری. البته خیلی رنگای متفاوت زیاد داره. سرمایی. یعنی هم طرح گل آفتاب پرست. ما سرمایی خنزی جور. یا هم ارزان هم، سبوک هم، خوب شی. یعنی کنته استاد ننه. خیلی جدیدی، قشنگه نه؟ یعنی غوره ایش هم خوب شمه. یعنی هم غوره ای، یه غوره از غوره رنگش کم متفاوته، قشنگ. نه، خوب شی غوره ایش. نه دوستا، ولی کلش ضمانتی دیگه. خب، همو تر اورجینال اصلی. یشیلش هم خوب شی. یه هم یشیل روشن، طرح کلی آفتاب پرست. صبر کن یک دقیقه. یعنی این خیلی رنگه. یک رنگ خوب شی. ما این رنگ هم مانا پشتو جور کنم. نه جگری دوستان، نه سرخی، نه گلخاری. ما گیم ده گلخاری من ده آتش شهرام. تینیش گلخاریه. بالنی زیر شمو رنگش انتخاب کنیم. منم ولی خیلی خوش رنگه. نه. ما گلخاری بلده خارت فک گرفتم، هم گوشت راز گرفتم. گلخاریش. با خدا مت رنگای نه که مثلا آدم میخنده کلیگیش. نیشم. یک خندونه متفاوت دیگه. ایش خوب رنگه. یعنی کم تاریک‌تره، ایش روشنه. این مقبوله. ها، این قشنگ. این خیلی روشنه. ما بزین نگیر. ها. اینی بس گلخاری نیه. اینی گلخاریه، اینی مونم هم خیلی رنگ دوست. اینی رنگ از بس قدر رنگ اینجا آدم بخی ده شناخت کم میره. یم گل آفتاب پرست، رنگ ایشیل، ایشیلی تاریک خیلی قشنگ. طرح گلی آفتاب پرست. اینی هم جگری. گل جدید. دوستا، کجا رفتی؟ بیا میکروفون در تو نه؟ خب، بگی. فقط می‌تونین اسکرین شات کنین، باز مو عکس شی دقیق بخشش می‌گیری. رینی خوب از دل خو می‌تونین خوش کنین. هر دانش که خوش کنین اسکرین شات کنین، مو عکس تکمیل شه این بخشش. این هم شبیه گلخاری، مقصد از بس که قدر دم کم میره کدام رنگ رو بوگی. بکنه. بسیار رنگای دلنشینه خداییشی. یک از دیگه قشنگتر و زیباتر. اینی هم رنگ غوره ای از این بس کم منده دوستا، یک اینی میمنده. این موضوع غوره ایه که خنجر رنگ خینه یک جای خلاص شد. از این قدر منده. یک چهار پنج پیرو خوب. میکروفون دستی کجا مره؟ این هم دیگه مدلش. گلخاری. خب، شهرام دیگه چیز گفتن نداره؟ نه دیگه دوستای، شما رو ده خدای پاک میسپارم، الله یار و نگهدار. از این رنگ انتخاب کن دوستا، کم منده، سه جوره یا دو جوره منده، از دیگه‌اش انتخاب کنین، دلشم نه دلشم. ها. که در ما بدک معلوم شد، متاسفانه او چیز رو مو تبلیغات نی، این چی کم منده بچون. شاید گدام از این مندش در نظرم. دیگه شما رو ده خدای پاک میسپارم، الله یار و نگهدار. یک چیز ما یاد ما مادر شهرام رفت، دو دامنه خینه‌ای. البته زیاد نیه، خانه یک 15، 20 جوره فعلا هسته. دیگه کسایی که لازم داشته شد، کسایی که پیام می‌داد و از این می‌خواستک، فعلا اینه مال در دکان مادر شهرام موجوده، می‌تونین تشریف بیرین و خریدار کنین. البته نگفته نه، اینیش بدله، بدلش ارزانتره، ایشی اصلیه. فعلا در دکان مادر شهرام موجوده، می‌تونید تشریف برین و ببرین. شاد موفق باشید.